بسم اللہ الرحمن الرحیم۔ حافظ آباد دے سارے لوگاں کوں میری طرفوں السلام علیکم۔ جیڑھے حاضر ہن انہاں کوں وی تے جیڑھے نہیں آئے انہاں کوں وی میری طرفوں سلام۔ آہدے پن، اے ربیع الاول دا مہینہ ہے۔ آغاز ہک نعتیہ قطعے توں۔ سبحان اللہ۔ توں قدرت دا کوئی کرشمہ ݙکھا چا۔ توں قدرت دا کوئی کرشمہ ݙکھا چا۔ نہ ہووے جو ممکن تاں ممکن بݨا چا۔ توں قدرت دا کوئی کرشمہ ݙکھا چا۔ نہ ہووے جو ممکن تاں ممکن بݨا چا۔ محبت دی خیرات کڈھ محبت دی خیرات کڈھ میݙا مولا۔ محمد دے صدقے محمد ملا چا۔ کیا بات ہے، کیا بات ہے۔ سبحان اللہ۔ توں قدرت دا کوئی کرشمہ ݙکھا چا۔ نہ ہووے جو ممکن تاں ممکن بݨا چا۔ محبت دی خیرات کڈھ میݙا مولا، محمد دے صدقے محمد ملا چا۔ ہک شعر ٻیا یاد آ ڳئے۔ تیݙے کولوں کرایہ ہے۔ تیݙے کولوں کرایہ ہے۔ میݙے کول محبت ہے۔ تیݙے کولوں کرایہ ہے، میݙے کول محبت ہے۔ تیݙا محبوب او ٻیٹھے، میݙا محبوب اے ٻیٹھے۔ تیݙے کولوں کرایہ ہے، میݙے کول محبت ہے۔ تیݙا محبوب او ٻیٹھے، میݙا محبوب اے ٻیٹھے۔ انور صاحب، ہک شعر۔ ہک جھڳڑا مکائے۔ 1400 سال توں سارا تفرقہ دی وجہ توں ہک جھڳڑا چلدا پئے۔ نور و بشر دا۔ لکھاں قتل تھی چکن۔ انور صاحب، غور کریسو۔ محبت دین۔ محبت دین ہے ساݙا۔ محبت۔ محبت دین ہے ساݙا۔ اساں امتی محبت۔ اساں امتی محبت دے۔ کیا بات ہے، کیا بات ہے۔ محبت دین ہے ساݙا، اساں امتی محبت دے۔ بشر تاں محبوب ہے۔ بشر ہے تاں وی محبوب ہے، جے نور ہے تاں وی محبوب ہے۔ کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے۔ کیا بات، کیا بات۔ بسم اللہ۔ محبت دین ہے ساݙا، اساں امتی محبت دے۔ بشر ہے تاں وی محبوب ہے، جے نور ہے تاں وی محبوب ہے۔ آہدن فساد ختم۔ جیڑھا نہ منے اوندی اپݨی مرضی۔ محبت دین ہے ساݙا، اساں امتی محبت دے۔ محبت دین ہے ساݙا، اساں امتی محبت دے۔ بشر ہے تاں وی محبوب ہے، جے نور ہے تاں وی محبوب ہے۔ ہک مسدس، انور صاحب۔ جے کاروبار چنڳا ہے تاں ہر بھائیوال جنت ہے۔ جے کاروبار چنڳا ہے تاں ہر بھائیوال جنت ہے۔ ݙیہاڑے خوبصورت ہن، مہینہ سال جنت ہے۔ جے کاروبار چنڳا ہے تاں ہر بھائیوال جنت ہے۔ ݙیہاڑے خوبصورت ہن، مہینہ سال جنت ہے۔ جتھاں خوشحال زندگی ہے، اتھاں ہر حال جنت ہے۔ جتھاں خوشحال زندگی ہے، اتھاں ہر حال جنت ہے۔ سیاݨی ذال جنت ہے، سیاݨا ٻال جنت ہے۔ سیاݨی ذال جنت ہے، سیاݨا ٻال جنت ہے۔ ذرا ہک غور ہووے جو اڄاں تھئی ڳالھ پوری نی۔ ذرا ہک غور ہووے جو اڄاں تھئی ڳالھ پوری نی۔ جہنم وچ امن ہووے تاں جنت کوئی ضروری نہیں۔ ہک شعر ہیں حوالے نال۔ تمنا اپݨے گھر دی ہے، وطن خوشحال وی ہووے۔ تمنا اپݨے گھر دی ہے، وطن خوشحال وی ہووے۔ چلو گھر بھاویں نہ ہووے، ضروری ہے امن ہووے۔ سرائیکی سمجھ آندی پئی ہے؟ سرائیکی، پنجابی، اردو، میواتی، رانگڑی، انہاں ساری زباناں اچ لکھی ہے شاعری۔ ݙو ݙو شعر ٻئی زباناں دے وی سݨیساں۔ بزرگاں دے الاوݨ وچ الاوݨ ٹھیک نہیں ہوندا۔ گلاباں کوں انگاریاں تے۔ بزرگاں دے الاوݨ وچ الاوݨ ٹھیک نہیں ہوندا۔ گلاباں کوں انگاریاں تے سکاوݨ ٹھیک نہیں ہوندا۔ بزرگاں دے الاوݨ وچ الاوݨ ٹھیک نہیں ہوندا۔ گلاباں کوں انگاریاں تے سکاوݨ ٹھیک نہیں ہوندا۔ برابر سجھ دے کھڑنا ہئی تاں سجھ دی تاب پیدا کر۔ برابر سجھ دے کھڑنا ہئی، سورج، سجھ سمجھدے نا؟ برابر سجھ دے کھڑنا ہئی تاں سجھ دی تاب پیدا کر۔ کہیں دے گھر دے ݙیوے کوں بجھاوݨ ٹھیک نہیں ہوندا۔ برابر سجھ دے کھڑݨا ہئی تاں سجھ دی تاب پیدا کر۔ کہیں دے گھر دے ݙیوے کوں ٻجھاوݨ ٹھیک نہیں ہوندا۔ تھکاوٹ کافی ہے۔ پٹھیاں دا درد ہے تے بخار وی ہلکا ہلکا محسوس تھیندا۔ آمین۔ ایک اردو غزل۔ ستم کو اپنے قدرت سا کبھی انداز مت دینا۔ ستم کو اپنے قدرت سا کبھی انداز مت دینا۔ وہ بے آواز لاٹھی ہے، اسے آواز مت دینا۔ ستم کو اپنے قدرت سا کبھی انداز مت دینا۔ وہ بے آواز لاٹھی ہے، اسے آواز مت دینا۔ ستم جب لوٹتے ہیں تو ستم گر پر جھپٹتے ہیں۔ ستم جب لوٹتے ہیں تو ستم گر پر جھپٹتے ہیں۔ ستم جیسے عقابوں کو کھلی پرواز مت دینا۔ ستم جب لوٹتے ہیں تو ستم گر پر جھپٹتے ہیں۔ ستم جیسے عقابوں کو کھلی پرواز مت دینا۔ میرے بزرگ انور صاحب، اس شعر پر خاص کر توجہ۔ وہ تھا محمود جس کو تھی پرکھ سنگ و جواہر کی۔ وہ تھا محمود جس کو تھی پرکھ سنگ و جواہر کی۔ اوباما ہو، اسامہ ہو، انہیں ایاز مت دینا۔ وہ تھا محمود جس کو تھی پرکھ سنگ و جواہر کی۔ اوباما ہو، اسامہ ہو، انہیں ایاز مت دینا۔ دو شعر میواتی زبان میں بطور نمونہ۔ دو شعر میواتی زبان میں جی شاکر صاحب کے۔ ہم غریب آدمی، تم دھنو خان جی۔ کون جوڑے گو رشتو ہمارو تہارو؟ ہم غریب آدمی، تم دھنو خان جی، کون جوڑے گو رشتو ہمارو تہارو؟ گھاس لادݨ لو ہم لو گدھی نہ ملے، بھڑوو نوکر چلائے پجارو تہارو۔ ہم غریب آدمی، تم دھنو خان جی، کون جوڑے گو رشتو ہمارو تہارو؟ گھاس لادݨ نوں حملو گدھی نہ ملے، بھڑوو نوکر چلائے پجارو تہارو۔ ووٹ مانگݨ نوں آؤ تو بھایا کہو۔ ووٹ مانگݨ نوں آؤ تو بھایا کہو۔ جب بجارت ملے حملو ڈھڳو کہو۔ ووٹ مانگݨ نوں آؤ، حملو بھایا کہو۔ جب بجارت ملے ہمسو ڈھڳا کہو۔ کائی لو ہم تہاری خوشامد کراں، بھاڑ میں جائے ایسو بھائی چارو تہارو۔ ووٹ مانگݨ نوں آؤ، ہمسو بھایا کہو، جب بجارت ملے حملو ڈھڳا کہو۔ کائی لو ہم تہاری خوشامد کراں، بھاڑ میں جائے ایسو بھائی چارو تہارو۔ رانگڑی زبان کے دو شعر۔ پنجابی غزل۔ سکھ ہندو تے نہ مسلمان ہوݨا چاہیدا ہے۔ بندے نوں تاں پہلاں انسان ہوݨا چاہیدا ہے۔ سکھ ہندو تے نہ مسلمان ہوݨا چاہیدا ہے۔ بندے نوں تاں پہلاں انسان ہوݨا چاہیدا ہے۔ چاہیدا ہے یاد رکھے مالی دے احساناں نوں۔ جدوں وی پنیری نوں جوان ہوݨا چاہیدا ہے۔ اے بچہ، چاہیدا ہے یاد رکھے مالی دے احساناں نوں، جدوں وی پنیری نوں جوان ہوݨا چاہیدا ہے۔ اے شعر شاکر شجاع آبادی صاحب نوں بڑا اچھا لڳیا۔ اوہدے لئی نہ پڑھے جیہڑا انس دی کتاب نوں، اوہدے لئی نہ پڑھے جیہڑا انس دی کتاب نوں، گیتا نہ گرنتھ نہ قرآن ہوݨا چاہیدا ہے۔ رب تے ایمان آپے آ جاندا ہے شاکرا۔ رب تے ایمان آپے آ جاندا ہے شاکرا۔ او بندے دے تاں بندے تے ایمان ہوݨا چاہیدا ہے۔ رب تے ایمان آپے آ جاندا ہے شاکرا۔ بندے دا تاں بندے تے ایمان ہوݨا چاہیدا ہے۔ ہک ہور غزل دے دو شعر۔ بے مقصد دے آݨ ہواواں کاہدیاں نئیں۔ بے مقصد کئی آون سݙاواں کادیاں نے۔ میرے دل اچ ہوکے ہاواں کادیاں نے۔ پیدا ہوݨا میرا جرم تے نہیں بݨدا۔ پیدا ہوݨا میرا جرم تے نہیں بݨدا۔ زندگی مینوں سخت سزاواں کادیاں نے۔ پیدا ہوݨا میرا جرم تے نہیں بݨدا۔ زندگی مینوں سخت سزاواں کادیاں نے۔ انور صاحب، اے حاصل غزل شعر ہے۔ زندگی دا تے مقصد آݨا جاݨا سی۔ زندگی دا تے مقصد آݨا جاݨا سی۔ رستے دے وچ دو دو راہواں کادیاں نے۔ زندگی دا تے مقصد آݨا جاݨا سی۔ رستے دے وچ دو دو راہواں کادیاں نے۔ ہک فرمائشی غزل۔ کئی دوستوں نے فرمائش کی۔ ٹیم آگے آ جائے ساری۔ ٹیم آگے آ جائے۔ فکر دا سجھ ابھردا ہے، سچینے شام تھی ویندی۔ فکر دا سجھ ابھردا ہے، سچینے شام تھی ویندی۔ خیالاں وچ سکون اڄ کل ڳلینے شام تھی ویندی۔ فکر دا سجھ ابھردا ہے، سچینے شام تھی ویندی۔ خیالاں وچ سکون اڄ کل ڳلینے شام تھی ویندی۔ انہاں دے ٻال ساری رات روندن، بکھ توں سمدے نئیں۔ انہاں دے ٻال ساری رات روندن، بکھ توں سمدے نئیں۔ جنہاں دی کہیں دے ٻالاں کوں کھݙینے شام تھی ویندی۔ غریباں دی دعا یا رب خبر نی کن کریندا ہیں۔ غریباں دی دعا یا رب خبر نی کن کریندا ہیں۔ سدا ہنجواں دی تسبیح کوں پھرینے شام تھی ویندی۔ میں شاکر بکھ دا ماریا ہاں مگر حاتم توں گھٹ کینی۔ میں شاکر بکھ دا ماریا ہاں مگر حاتم توں گھٹ کینی۔ قلم خیرات میݙی ہے، چلینے شام تھی ویندی۔ ہک ݙوہڑا۔ میݙا رازق رعایت کر، نمازاں رات دیاں کر ݙے، جو روٹی شام دی پوری کرینے شام تھی ویندی۔ ہک فرمائش ہے۔ 72 حور دے وچوں گزارا ہک تے کر گھنسوں۔ 72 حور دے وچوں گزارا ہک تے کر گھنسوں۔ 71 حور دے بدلے توں ساکوں رڄ کے روٹی ݙے۔ فیصل بھائی، فیصل بھائی، توجہ ہے۔ اتے انسان دا درجہ۔ یار، تصویراں واسطے بلوایا جے مہماناں نوں؟ مہماناں نوں سݨو تسی، جیڑھے مین مہمان نے بیٹھے نے، تسی تصویراں بݨاوݨ لڳ پئے۔ اے پاکستان دے لوکو، پلیتیاں کوں مکا ݙیوو۔ عجیب یار انتظامیہ تہاݙی۔ اے پاکستان دے لوکو، پلیتیاں کوں مکا ݙیوو، نی تاں جئیں وی اے ناں رکھے، اے ناں اونکوں ولا ݙیوو۔ اتے انصاف دا پرچم۔ آخری ݙوہڑا۔ حمدیہ ݙوہڑا ہے، توجہ نال سݨسو، اوندے بعد اجازت چاہسوں۔ آدم دی مٹی بھا کوں مل، ول آب ہوا کوں مل ائیے۔ آدم دی مٹی بھا کوں مل، ول آب ہوا کوں مل ائیے۔ اݨ ݙٹھی سخت سزا ٹکری، کہیں خیر جزا کوں مل ائیے۔ جتھ کتھ وی ہئی بس ہک دی ہئی، ہر حمد ثنا کوں مل ائیے۔ بھانویں اکھ شاکر نی ݙیکھ سڳی، میݙی سوچ خدا کوں مل ائیے۔